هن سنڌ کي جڳايو، ڏسو اڄ سنڌ جاڳي پئي. هڪڙو بيت پڙهندس، هڪڙو بيت. خاموش خاموش، مهرباني، خاموش نوجوان، نوجوانو مهرباني. هڪڙو بيت پڙهندس جدوجهد تي، هڪڙو شعر جدوجهد تي، بابا مهرباني، هڪڙو شعر جدوجهد تي، ڇو ته هي سنڌ جي عاشقن جيڪا سائين زين شاهه جي اڳواڻيء ۾ مسلسل 33 ڏينهن جي جدوجهد ڪئي ۽ اهي ان مقصد ۾ ڪامياب ويا آهن. هڪڙو شعر ان کان پوء سائين زين جي لاء شعر پڙهبو. رات جي ساعت ۾ سو ستاري مثل. رات جي ساعت ۾ ڪو ستاري مثل، صبح جي نور ۾ ڪو نظاري مثل، ماء جي روح ۾ راس لوليء جيان.